صوبے دی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ پنجاب توں گھنسوں آزادی۔ پنجاب توں گھنسوں آزادی۔ تخت لاہور توں گھنسوں آزادی۔ تخت پشور توں گھنسوں آزادی۔ تخت لاہور، تخت پشور۔ ݙوہیں چور، ݙوہیں چور۔ تخت لاہور، تخت پشور۔ ݙوہیں چور، ݙوہیں چور۔ جنوبی پنجاب۔ مردہ باد۔ جنوبی پنجاب۔ نامنظور۔ جنوبی پنجاب۔ نامنظور۔ جنوبی پنجاب دا جیڑھا حامی ہے۔ حرامی ہے، حرامی ہے۔ جنوبی پنجاب دا جیڑھا حامی ہے۔ حرامی ہے، حرامی ہے۔ میݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ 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 پنجاب توں گھنسوں آزادی۔ پنجاب توں گھنسوں آزادی۔ تخت لاہور توں گھنسوں آزادی۔ پشور توں گھنسوں آزادی۔ جنوبی پنجاب دا جیڑھا حامی ہے۔ حرامی ہے، حرامی ہے، حرامی ہے۔ پنجاب دا جیڑھا حامی ہے۔ حرامی ہے، حرامی ہے۔ جنوبی پنجاب دا جیڑھا حامی ہے۔ حرامی ہے۔ شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ میݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ میݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ پنجاب توں گھنسوں آزادی۔ پنجاب توں گھنسوں آزادی۔ پنجاب توں گھنسوں آزادی۔ لاہور توں گھنسوں آزادی۔ لاہور توں گھنسوں آزادی۔ پشور توں گھنسوں آزادی۔ لاہور توں گھنسوں آزادی۔ پشور توں گھنسوں آزادی۔ تیݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ تیݙی شان، میݙی شان۔ آزادی۔ سرائیکستان۔ زندہ باد۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے جھوک ٹی وی وسیب دی آواز، میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم موجود ہے ہیڈ محمد والے بائی پاس دے اُتے، جتھاں کہ سرائیکی پارٹی دی طرفوں احتجاج کیتا ویندا پیا ہے۔ اڄ دا احتجاج دا مقصد کیا ہے؟ سرائیکی رہنماواں کولوں ڄاݨدے ہیں۔ آؤ ناظرین، ڳالھ کریندے ہیں۔ سر ملک جاوید چنڑ صاحب موجود ہیں، انہاں کولوں ڄاݨدے ہیں اڄ دا احتجاج دا مقصد کیا ہے۔ جی جاوید۔ میݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ اڄ دا جیڑھا احتجاج ہے صوبہ سرائیکستان واسطے، حکومتاں بݨ ڳئن، لیکن ساݙے سرائیکیاں دا کوئی ناں نہیں گھندا۔ اساں اے اڄ دا احتجاج ایوان بالا تک پہنچیندے پئے ہیں کہ حکمرانو، تساں سرائیکی خطے چوں ووٹ گھن کے ڳئے وے، اتھاں ونڄ اسمبلیاں دے وچ ساݙی ڳالھ نہیں وے پئے کریندے، اتھاں نہیں وے آہدے پئے کہ اساں صوبہ بݨیسوں، اسمبلیاں بل پیش کریسوں، اور اساں احتجاج دا دائرہ کار وسیع کریندے پئے ہیں انشاءاللہ کہ ساکوں سرائیکی قوم کوں، 8 کروڑ سرائیکی قوم کوں ہک خود مختیار صوبہ چاہیدا ہے، صوبہ سرائیکستان۔ اوندے واسطے جیڑھی مہنگائی ہے، اوکوں کم کیتا ونڄے، لوکاں کوں روزگار ݙتا ونڄے، سرائیکی خطے دے لوکاں کوں مسائل چوں کڈھا ونڄے۔ لیکن اے اساں وقت دے وزیر اعلیٰ کوں اور اتھوں دے نا ایوان صدر کوں اے گزارش کریندے پئے ہیں کہ تساں پہلے وی اقتدار اچ آیا وے تاں تساں آکھیا اساں سرائیکی بینک بݨیسوں، سرائیکی صوبہ بݨیسوں، لیکن ول انہاں 10 سال بعد تساں اقتدار اچ آ ڳئے وے، لیکن ہݨ ساݙی ڳالھ تہاکوں کرݨی پوسی، اگر نہ کریسو تاں سرائیکی قوم سراپا احتجاج ہے۔ جی، ساݙے نال شریف خان لشاری صاحب موجود ہیں، آپ دے نال ڳالھ کریسوں جی۔ اڄ دا جیڑھا اے احتجاج ہے، ایویں سمجھ گھنو نے حکمراناں کوں پیغام ہے۔ سرائیکی قوم تاں اوویں 70 سال توں احتجاج اچ آندی پئی ہے۔ اے اساں احتجاج دا دائرہ کار وسیع کریندے پئے۔ انشاءاللہ ماہ رمضان توں بعد، ماہ رمضان دے وچ اساں روڈاں دے اُتے دھرنے ݙیسوں، اساں اسلام آباد ویسوں اور اساں لاہور دا محاصرہ کریسوں، پنجاب اسمبلی دا اور قومی اسمبلی دا۔ ٻئی جیڑھی اہم ڳالھ ہے، ہر جاہ دے اُتے پینا فلیکس لڳ ڳئے پنجابی کلچر ڈے۔ کیا اے سرائیکی حرام دا مال ہے؟ گورنمنٹ دے طرفوں منیندا پئے، سرائیکیاں دا کیوں نہیں منایا ویندا؟ ساکوں وی اتنا برابر ہے۔ موقع دے اُتے تمام دوستاں کوں، ݙیکھݨ آلیاں کوں، سݨݨ آلیاں کوں، تمام وسیب کوں اے پیغام ݙیساں کہ ساکوں ایں گورنمنٹ توں جتنیاں وی توقعات ہن، شاید او پوریاں نہ تھی سڳن۔ گورنمنٹ شاید ہوں نہج دے اُتے اور ہوں وتیرے دے اُتے چلدی رہوے، جیڑھیاں گورنمنٹاں پہلے چلدیاں رہیاں 40، 45 سالاں توں۔ لیکن ساکوں جیڑھی ضرورت ہے اور اہم جیڑھا ساݙا کم ہے، او اے ہے کہ ساکوں اپݨے وسیب واسطے آپ نکلݨا پوسی، آپ کھڑووݨا پوسی اور اپݨی نمائندگی دے ذریعے ہی اساں اپݨے مسائل کوں حل کر سڳدے ہیں۔ پنجاب دے حق اچ ہک احتجاج کریندے پئے ہیں کہ ہک عرصہ دراز تھی ڳئے صوبے دی تحریک چلدی پئی ہے اور سرائیکی قوم سراپا احتجاج ہے۔ اڄ دا وقت ہے کہ ایں ویلے نون لیگ، پیپلز پارٹی رل کے ݙو ترہائی اکثریت گھندے پئن اور انہاں کوں ایہو موقع ہے کہ صوبہ سرائیکستان ساکوں ݙیون اور پی ٹی I آلیاں کوں وی اساں گزارش کریندے ہیں کہ او وی نال رلن اور ایں قوم کوں حق ݙیون، ایں قوم دے حق دی خاطر سارے لوگ کٹھے کر کے قانونی طور تے ساکوں صوبہ سرائیکستان ݙیون، تاکہ سارے ٻالاں کوں روزگار ملے، ساݙی دھرتی کوں، ساݙی سرائیکی دھرتی جیندی ہزاراں سال دی تاریخ ہے، اوکوں حقوق ملن اور اتھوں دے روزگار واسطے لوگ سارے کراچی، سیالکوٹ، فیصل آباد، لاہور نہ ونڄن۔ ہی علاقے دے وچ ساکوں روزگار ݙیون، ساݙے ٻالاں کوں نوکریاں ݙیون اور ساکوں صوبہ سرائیکستان ݙیون۔ میں تمام لوگاں دا شکر گزار ہاں جیڑھے لوگ سویر توں انشاءاللہ ہی اپݨا احتجاج وچ شامل ہن اور اپݨا احتجاج ریکارڈ کرویندے پئن۔ نویں حکومت دا پہلا مطالبہ، پہلا کارنامہ ایہو ہووݨا چاہیدا ہے کہ ایں قوم کوں حقوق ݙیون اور صوبہ سرائیکستان ݙیون۔ مہربانی، شکریہ۔ ملک نال سائیں ظہور احمد دھریجہ صاحب موجود ہن۔ انہاں نال ڳالھ بات کریندے ہیں کہ اڄ دے احتجاج دا مقصد کیا ہے۔ جی سائیں۔ سائیں، اڄ دا احتجاجی مظاہرہ صوبہ سرائیکستان واسطے ہے۔ اڄ نواز شریف تے زرداری ہک تھی سڳدن اقتدار دی خاطر، صوبے دے واسطے نہیں تھی سڳدے۔ کیا اساں خیرات منگدوں؟ کیا ساݙے نال وعدے نہیں کیتے ڳئے؟ ساݙے اتے کیوں ظلم کیتے ویندے پئن؟ سرائیکی قوم ہے، اپݨا انہاں وطن ہے، اپݨی دھرتی ہے، اپݨا خطہ ہے۔ اساں خیرات نہیں، اپݨا حق منگدے سے۔ اور انشاءاللہ تعالیٰ صوبہ سرائیکستان ہر صورت گھن تے رہسوں اور ایندے بغیر کوئی کمپرومائز نہ کریسوں۔ تیݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ تیݙی شان، میݙی شان۔ سرائیکستان۔ جی ناظرین، اڄ سرائیکی پارٹی دے طرفوں، سرائیکی رہنماواں دے طرفوں احتجاجی مظاہرہ کیتا ویندا پیا ہے۔ اڄ دے احتجاجی مظاہرے دا مقصد ہے، سب توں پہلے جیڑھا پنجابی کلچر ڈے منایا ڳیا ہے، اوندے خلاف، اور ݙوجھی ڳالھ ہے کہ جیڑھا رمضان راشن دے ناں تے راشن ݙتا ویندا پیا ہے، رمضان پیکج ݙتا ویندا پیا ہے، اوندے حوالے دے نال کہ لوگاں دی تذلیل کیتی ویندی پئی ہے، لوگاں دے نال زیادتی کیتی ویندی پئی ہے، اور اوں توں بعد حصول سرائیکستان واسطے، سرائیکی صوبے واسطے احتجاج کیتا ویندا پیا ہے۔ تاں ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔